بسودان غيرو بإرترا غيرو أب جبسي ترى يزول حسي أب جب شعبيا قوم وسيدو جريكان وسيدو من أمني بان نحن زوجنا يفا هذه كم نايك أدم يكونن كم تلنا ما تيرو ولا تكونتات سلام فتواتن كوران تختتلتي ببزلكم سلام تعنا رهوان دات من نخلهم أبني لهم معنت مدبنا دما أما حورهم ميديا أزيوم أزرر بزعباتاتن تكسات حبريتاتن نحجلهم قريبا لكم نز channel حدش تغنكم بيتسب سبسكرايب بمقار إز فيديو زمان أبو زحسن من تانك باسح لايك مقار جمهور لي نمدبنا كبلكم يحات أزي أول على تريو زلهم جنرال في الساعة مانجوسي بال يا وكلهم تجارب تفلتوا يهم إثيوبيا بينهم تفلتوا يهم أو تاريخه يسأل إثنين إثيوبيا زغنة السودان جبسي بسودان غيرو بإرترا غيرو أو جبسي ترى يزول حسي أو جبسي نيثيوبيا سلام نغيسفن تورنت شجر مكرا نخمس لمعات كي لمع هاجر كيتبل مس سأل هاجر انت عينت مزررة كجبر كم زخده نمنتاي كم زلا هو እንግዲህ ይፍሉጥ ነገር መቼም ምሰምስ ግብጽ ኮይኖም ምስ ኢሳያስ ኮይኖም ሻዕብያ ለትግራይ ለኢትዮጵያ ሰላም ይخመጸላ ልማዓት ናይ ግብጽ አይኮነን ከምጽዩት ናይ ግብጽ ብርቱካን አይኮነን ከተኸለ ትግራይ አምጽዩ ምስ ግብጽ ኮይኑ ጦርነት ንምክያድ ሽብር ንምክያድ ምንተ ኤርትራ ባሕር ከይውሰድ ግብጽ ስለተስማዕማዕ በባሕር መሰረት አው خزتيو كم يجرنا نحمسنا كم يجرنا نمبر يلوم جبس حجز نحجزهم كزارة كم تخدم فلتي بر أو تجرايس أنت عينت المعتنا لما يجوز جنرال زي كزارة كده يحفر زي كعهم تجراوي كم إثيوبياوي تجراوي يحفر بتعم يحفر نحنا علامات يري له تجواراتهم بسنكن الساتهم بسنكن الصم حماقهم نحنا أنت هنا خن بهالصباح أشبار زوج شو مبلغ علينا خن اتفقنا سرح يشرح له هون يلوم بر حدا إثيوبياوي أو تجراي زنبر نا تجراي ليهال حلافي يزبل أو جبس خيدو بزين إثيوبيا أو كنا مزررة كيدو أمراي وانجلي يوسف إثيوبيا حدا إثيوبيا كم هاجر من عقي هاجر يكوننا نحنا إثيوبيا ويننا هاي أوجنا كلنا قرنا هاي دينا إثيوبياوي تبرد مصر جنا إثيوبياوي بجت كاو إثيوبيا كلنا قرنا خيد زنينا لإثيوبيا عالمي تفلتنا بإثيوبيا تفلتنا سلازي حدا إثيوبياوي شفتها هيدو خمس جيرتو هيدو خزقفنا ناي تجارو وردتي طورنتي يوم وجودنا زلزم سرات تجراي ناي طورنت أو دم ما تكون يحساهم زيك عنا يواسنا نزل نجار زي كلكم شير جورو ناس سبات محل دفو تقاوموا كومنت صحفلو بوستو بزح حساب يرايو بزح حساب يقاوموا زي صباح هلاونا يزتفنا تقنسنا يزي أيو سخنا نعنا أنا لكم إيه ناي تجري ناي جبسي أزرارات كلتي أما يمسنو خمي كم زت كم سنة يكون خيرين السوزي بعلكم تفلتوا وياهم كوزي يمحرنا جن لازم نجرزي كلنا نقاومه أقوى من الزيولين تخكلي يكونن وردتي خم تجراوينات وردتي ليه زابنا شعبيا قوم وسيدو جريكان وسيدو من أمني بان نحن زوجنا يفا نا إثيوبيا جنرالات زوجوا كونيرالات زوجوا مكينة عينهم مكاين تيترفه خبتي تيترفه عطالي تيترفه انداسب غزا ناتو زوسدو نبرت انداسب اندا يغلسو غزا እና ሰበሩ ታይ ማለት እዩ هذه شعبيه لقحو يغيرو በቃ لا هذه خالي ሰው አይፈልጥም ላይ ተነገር ካን ነገር አፍቲ አዝገበርና ያሱ ደጊሙ ዋዚ በቃ አፈላሊያ ምናልባት ናይሰብ ሞት በላይ ሞት ይንበር ቅድሚኡ ሸሸቢት ይኮን አው ዝነበሩ በረንቱ ዝነበረ ውግ አፍሪካ ሰቢርካስ ዝተረፈ ናይ ሲቪል ገዛ እንዳሹቅ እናአቲ ኸያ ይወሩ ዝነበሩ አነ አባኔረ እቶም ጄኔራላት እናጣኑ እዮም ዝወስዱ ሽራሮ መካዝን ነይሩ መካዝን ናይ ጄኔራላት በቃ ህዝቢ ሽራሮ ይፈልጠዩ ታሪክ ይዚ ማዓት ካብ ኤርትራ ተጽዕኖ ዝተወሰደ አበረንቶ ሸሸቢት አቲና ዘገበርናዮ ሕማቅ እዩ ነገር በቃ ኩሎም ጄኔራላት ወሪሮም እዩ ምናልባት ኤክሰፕሽናል ከሉ እዮም ሓደ ክልተ መብዝሕ ለምሳሌ በረንቱ አቲና ዝተረፈ አካ የለ አብ ጾሮና
معاد سرايتي توديو نا إثيوبيا كبير وجه ينيرو جن محلاف هيكالنا سيدا جنرالي هذه حليفو يو تاي نيرو ناير ترى سرايت تلكاني تنكر ينيرو هاكي بتعمل تنكر زخلو كا إثيوبيا زتسباسب سرايت بملو تقوساتي روح عقم حيزو تخلاخيلو يو بملو بك حسبو 3 مليون منام زبالنا إرترا حزبين 100 مليون زبلو نا إثيوبيا حزبي حسبو تواجهومس منم لوطي عامصون أبصرنا محلاف هيكالنا استمنيو صورنا حليفنا غوبوتات وطينا اتينا زبل يلن بششبيت يحش نيرو لتوسن ስለዚህ ታይ ለማበለት ይው አውግ ከቢድ ነይሩ ከቢድ መስዋዕትነት ከፊልና አይና ሕዚ ከም ናይ ቀደም ይኮነን ከምትለና ማቲሮ ለኹነታት حقيقة ትግራይ ተዓጽያ 360 ዲግሪ አይታጽወትን እኮ حقيقة ነዳደ በይሎ አላማጣ እስካብ ነዳደ እስካብ አላማጣ ይበጽሕ እንዲሁ እስካብ አላማጣ ነዳደ ይበጽሕ በበይዝ መጽ ነዳደ ይዚ በበይዝ መጽይ ብልጽግና አንገርና ወደ ሄደረፍቲ ኬሪያ ምን ያትባልታ አልማስ ባል ምስክሬት ቆልዓ ሰይተላ አይወደ ይጓል ጽምዶ ዳይብሎ ተራ ነዳደ ዘየምጽት ነራው ኢትዮጵያ ቴሌቪዥን ከዳ ሰይራ አንገር ነራው ኮዝ ባህል የለም ሕዚ ናይ ትግራይ በጀት ኩን ረኹም ወለኹም መቆዲ አያ ትግራይ ብዙሕ ነገር አኸይዳ 5 ቢሊዮን ልዕል 5 ቢሊዮን አዝዲቆም ኣለዎም ዘይውል አቺቤት ትግራይ ዓቕመን ለዋዚ አቺብ ክትገብር በይኑ ብልጽግና ዝጉሕጦ ዝነበረ ወርቀሎ በትግራይ ልዕልዩ ናይ ትግራይ ዓቕሚ 5 ጥራሕ ይኮነን ልዕልዩ እዩ ንመጀመር ጽቡቅ ይኮን ግን ልዕልዩ ክገብሩ ከም ዝኽእሉ ግን ጥርጥር የብሉን ዝሰርሕ ሰብ ተተረኺቡ ነዚ ዘስርሕ መሪሕነት እውን ተተረኺቡ እዚ ጉዳይ እውን ኣብ ሓፂር እዋን ዝናይ መኸተ ዝተናውሐት ዶክተር ደብረጽዮን ኣብቲ ቤት ምኽሪ ተዛረበ ወሎ ቤቱ ኣብ ባይቶ ትግራይ ክናዋሕ ይብሉን ኢሎም ወሎ ቤት ምኽሪ ክናዋሕ ይብሉን ከም ዘይናዋሕ ጌርና ኢና ክንከይድ ኣለና እዚ ኩሉ ብልጽግናም ከናዋሕ ይደልን بعمو ማለት ዓሙ ተልይዎ ወገን ትግራይ እውን ወገን ኤርትራ እውን ወገን አምሓራ በዝኾነ ዘለው እዚ ጉዳይ ከናውሕ ዝደለ አካል የለን ገለም 10 መዓልቲ ኩሉ ኢሎም ክምነ ይኽእሉ ገለም ወርሕኩም ነ ይኽእሉ ገለም 7 ሰሙን ክምነ ይኽእሉ ክነውሕ ግን ይብሉ ከምቲ ናይ ቅድሚ ሒዝ ስለ ፕሮትራክተር ዝኾነ ውግእ ዝተናውሖ ውግእ ኩሉ ይኽእል ትግራይ ግን ኣብዚ ብፕሪቶሪያ ዶ አልጀርስ ዶ ገታ ተባሂል ካል IMF ኤርትራ እትርከበን ንሰለስተ ሃገራት አፍሪካ ለጋሕ ሂቡ ከም ዘይፈልጥ ኣብ ዘውፅኦ ሓድሽ ጸብጻቡ ሓቢሩ ሃገራዊ ማዕከን ገንዘብ ኣብ ዘውፅኦ ሓድሽ ጸብጻቡ ኣብዚ እዋንዚ 43 ሃገራት አፍሪካ ካብ ለጋሕ ትካል ተጠቀምቲ ኮይነን ከም ዘለዋ ኣፍሊጡ ብመሰረት እቲ ጸብጻብ ካብቲ ትካል ለጋሕ ወሲደን ዘይፈልጣ ሰለስተ ሃገራት አፍሪካ ጥራይ ከም ዝኾናን ቦትስዋና ካብተን ቀዳመይቲ እትጥቀስ ሃገር ምዃና ገሊጹ እዛ ሃገር ብናይ ሃገራዊ ባጤራ ፖሊሲ ኣቢላ لقاح نايتي بوليتيكاو مسارحي كم زخون الزنقرلو تكال IMF كاب زي وسد هاجرات حنت مخانا بمتكاس بوحدود تاجر كاب شحنت شعات 290 جميرة سما أم زاقبت لقاح نايتي تكال كم زي تراي هاجراو معكن جنزب أبزوتو حدش سبتسابا ملكيتوم باتي تكال كالاي درجات تقيسا زلا هاجر ليبيا بزلوا السفيحنا نداري اتوت تاجر كاب تكال لقاح كم زي وسدت كنت باخذ محيش كيلا من اللاوي زقلت ኣብቲ ድሕሪ 2011 ዝነበረ ናዕብን ሞቱ መራሕያን ኣብ ቦምበር ሕብረት ኣፍሪቃ ዝነበረ መዓመር አልቃዛፊ ኣብ ሪኣቶ ዘይትፈልጥ ንዓመታት ዝቐጸለ ፖለቲካዊ ዘይምርጋውን እንተኾነ ሓገዝ እቲ ሃገራዊ ማዕከን ገንዘብ ከም ዘይሓተተ ትግለጽ ኣብዚ መዳይ ቁጠባት ሃገር ኣብ ምቕጻል እቶት ነዳድን መንግስቲ ዝቆጻጸሩ ሃፍትን ልዑል ግደ ከም ዝነበሮ ጸብጻብ እቲ ማዕከን ብተወሳኺ ኣብርዩ ሳልሳይ ደረጃ ዝተሰርዐት ኤርትራ ካብ 1995 ኣትሒዛ ካብ ሃገራዊ ማዕከን ገንዘብ IMF ልቃሕ ክትረክብ ብቕዓቲ ምዃና ወላ እንተተገልጸ ክሳብ ሕጂ ግን ናይቲ ሃገራዊ ማዕከን ገንዘብ ዝኾነ ዕዳ ከም ዘይብላ IMF ኣብ ጸብጻቡ ሓቢሩ በመሰረት እዚ ሓድሽ ጸብጻብ 43 ሃገራት ኣፍሪካ ብድምር ኣስታት 53.68 ቢልዮን ዶላር ልቃሕ ከም ዝረኸባ ይረድእ እቲ ጸብጻብ ከም ዘመልክቶ ግብጺ ካብተን ልቃሕ ዝረኸባ ሃገራት ቀዳመይቲ ኮይና ኣብዚ ዋንዚ ኣስታት 9.43 ቢልዮን ዶላር ዕዳ ከም ዘለዋን ኣይቬሪ ኮስትን ኬንያን ድማ ብተኸታታሊ ካልኣይን ሳልሳይን ደረጃ ሒዘን ኣለዋ ኢትዮጵያ ካብተን ዝዓበየ ናይቲ ትካል ልቃሕ ዘለወን ሃገራት ኣፍሪካ
ኣብ መበል 7ይ ደረጃ ከም ዘላ ብምግላጽ ዕዳታ ሃገር ኣስታት 2.9 ቢልዮን ዶላር ከም ዝኾነ ገሊጹ